تم 50 روپئی نا ہمونگا پاڷ تہ چاہ اس کر، ای آسمان آن دڑانٹ، دم درینگانٹ۔ مخار ہموڑے ٹسسک، خواجہ پارے گونجک خلاسک، باموز داڑے لچفیکہ۔ پائے انتئے 24 لپ سرکس، 12 لپ ژنگ منس۔ او خواجہ پارے شش لپ چوتڑاس۔ آخہ ناس تو خواجہ برام تو لگتو کنا ہڑتوم آتو۔ بنا رب العزت نا عظیم انگا پن آن۔ عزت مند اوروکاک، نم خننگ اٹی ارے کہ ماما شاہ دوست کنا رہی آ تولوک ءِ۔ اینو ماما شاہ دوست اوار تمتنن، او ننا تو مجلس نا پھل ءِ، تو اینو بازار آ بسن اوار تمان۔ ماما شاہ دوست، السلام علیکم۔ وعلیکم السلام کنا خواجہ۔ انت حال آکو بڑ؟ مہربانی، پین جوڑ، خیر مہر، اللہ نا احسان ءِ، شکر ءِ، خدا نا احسان ءِ خواجہ کنا۔ اللہ۔ خیر اٹ۔ او دیر کنگون خواجہ کنے پارے، ارغ کنگون کل گڑا تسلی کرین۔ بیرہ داسکہ چلم کشتنو، چلم ننا داسکہ سلوک ءِ۔ چلم آن مست گڑا کو حوال اسے ایتنہ خیر۔ خیر انا حوال خواجہ کنتون۔ منہ دے مریک کنے دا علاقہ ٹی متنٹ۔ جی، جی، جی۔ ای داکا ہناٹ مستونگ ءِ۔ جی ہو۔ ہموڑے اسہ حکیم اس ئس، ہمو حکیم آن مالو اسٹ سے کہ دارو ایسٹ۔ جی ہو، جی ہو۔ تب تہ خراب اسک۔ جی ہو۔ ہمو دارو تے تسر دا بندغ ءِ، دا بندغ جوان مس۔ جی، جی۔ کنے پائے ہندا دارو تان کن کہ پے جوڑ کہ۔ جی ہو۔ ای پاو بابا دا ای جوڑ کروک کتنٹ، دا کنا جوڑ کروکو دارو افس، دافتے مستونگ آن ہتیوہ۔ جی۔ پدا خواجہ کنے پاریس ہنداکا واپس ہناٹ مستونگ آ ہمو حکیم نا رند اٹ۔ جی ہو۔ ایڑے ہناٹ کنا ارا ایلم نا ارا ہمیڑکو، امان اللہ سلیم۔ جی ہو۔ مطلب ہموڑے ای ہمو ایلم تو رہینگاٹہ، اوکا ہناٹ ہمو حکیم ءِ۔ جی ہو۔ مالو کہ دارو ہلکسٹ ای آن تا، ایڑے ہناٹ حکیم نا نئے جندے نئے پین کس ڈس ءِ تم تفک۔ ہرفیٹ پائے داسہ یخاک ہلکنو۔ جی ہو۔ حکیم داکا ہنانے، جی ہو۔ اسہ جاگہ تے سبی ءِ، ایلو ٹیپل ءِ۔ جی ہو۔ گڑا خبر اف نی ٹیپل آ، سبی آ ہناس یا ٹیپل آ ہناس۔ گڑا ای ہموڑے دے منٹ رہینگاٹ۔ جی ہو۔ ہمو ایلم تتو تینا۔ جی ہو۔ گڑا اوکان واپس ہڑسینگاٹ بسٹ ہنداڑے قلات ٹی۔ جی ہو۔ او قلات ٹی خواجہ تینا پاریس دے آن بریوہ۔ تینا غریبی کیوہ، ہنداڑے دارو مارو پکی مکی مخلوق ءِ کٹیوہ ایتیوہ۔ جی۔ او بیگہ نا کاوہ داڑے کنا ایلم نا ارا ءِ خیل ٹی ہموڑے شام ءِ ہموڑتون رہینگوہ۔ جی۔ و صوب ئنا خواجہ تینا پاریس بریوہ ہنداڑے۔ جی۔ داخہ دے آن نے خنتنٹ، دانگ اینگ نام ہرفینٹ زوراک۔ کس پارینے یار شیف داڑے افک، کس پائے پیشن ہنانے، گڑا پیشن ای ہرفتٹ کہ نی خضدار آ ہناس، سوراب آ ہناس، جی، جی، جی۔ یا منگچر آ ہناس، یا مستونگ آ ہناس، یا ہندا علاقہ غاتیٹ ہناس، جاگہ اس۔ جی، جی۔ ہندن خواجہ تینا پاریس ہنداڑے خدا وخت آتے تیر کیک۔ اینو ہموکہ تینا خیال آ بسنن، اوڑے توسنن، ہمو دارو تینا کشانن۔ جی۔ دا بس ہموڑے بیکاری کرینن، داسہ نے خنانن۔ خوش مسن، ہنداڑے نے تو حالی حوالی نا سلام خیر۔ خیر اللہ، بس کہ پین بڑورے۔ شکر مہربانی۔ خدا نا احسان، الحمدللہ۔ خواجہ کنا، خواجہ کنا، الحمدللہ۔ نی تینا ایت حوالات کہ نی ہرا علاقہ ٹی مسنس، انت کرینس؟ حوال نن تو خیر ءِ، الحمدللہ۔ دہنکہ نم ذکر کرے، واقعی اسہ چکر اس کوئٹہ غا ہم ہنوئی تما، مستونگ آ ہم ہنوئی تما، ہندا نیام تیٹی سوراب آ ہم اسہ چکر اس خلکن۔ او۔ مخلوق ننے پارینے کہ بھائی ماما شاہ دوست تو کرے، ہچو پروگرام اس دورے نا بننگ ٹی if. خیر۔ نما نن خیالی مسنن اور اللہ دیدار ءِ نما ہم کرفے ننے، بسن the hotel نا زی آ داڑے کچاری ہم پین حوال نن تو اف، خیر شکر۔ خدا خیر باس کی، پین جوڑ خیر۔ شکر مہربانی۔ اللہ نا احسان۔ ٹھیک ٹھاک ارے۔ الحمدللہ خواجہ۔ ہنانٹ مستونگ آ خوار مسنٹ، خنتنٹ ہمو حکیم ءِ۔ جی۔ تو ای خنسہ بھاز وار نے مالو پاریٹ کہ ماما نی اسہ کاریم اس کہ ماما شاہ دوست کہ تین تو داخس چنکو کتاب اس ہل، نمبر آتے نوشتہ کہ، کہ ہرانگ کہ کاسہ کس ئنا دا سنگت آک نے کس نئے کپک۔ ننے خناس کس ءِ خناس تو ہمو بندغ نا ہراڑا کاس نمبر ءِ خل، ولدا او جئی اس تو ہنک، اگہ نہ تو ایہن خوار مریسہ۔ شکر ءِ جیب آک نا بھازو۔ او ہیت نا تو صحیح ءِ۔ جی ہو۔ بس کاوہ ہموڑتو تولیوہ تولیوہ، کنا ہوش آن بفک کہ دانا لمبر ءِ لکھو ہلیو۔ جی ہو۔ بھاز آ تو تولیوہ، داسہ نی اس کنتون بریسہ و کاسہ تولسہ، نا لمبر ہم کنتون اف۔ ہاں، صحیح پاس۔ او خواجہ تینا پارس ہراڑے کاوہ، بس ہموکہ کنا خیال آن بفک کہ دا بندغ نا لمبر ءِ ای ہلیو تینتون تخو کہ وخت اس کنے کاریم تموئے۔ دیس کہ کاریم کہ تما، داسہ ارمانی کیوہ، پشوان مریوہ کہ انتئے دا کاریم ءِ کتوٹ، دا لمبر ءِ انتئے ہلتوٹ، انتئے داڑان ہرفتوٹ۔ تو جیباک کنا بھاز ءُ، جیب کرے غریب نا دم مریک، ہاں۔ او اسٹ اس اسک، خواجہ پارے گونجک خلاسک، باموز داڑے لچفیکہ۔ پائے انتئے داڑے لچفسہ؟ پائے غریب نا گڑا خنتان تہ پاش مرے، خڑک مرے۔ خنتان تہ مون آ وا۔ خنتان تہ خڑک مرے، پاش مرے۔ داسہ ای دا جیب آتے کرینٹ، خنتان کنا پاش مریر، خڑک مریر، ہر کس دشمن اس برے، ہر کس اس برے، خنوہ تہ۔ پدی دکہ ایتوہ تہ۔ او خواجہ بغل نا جیب ءِ، خبر اف نے کہ دیر اس درے گڑا تینا۔ داڑے تو کس بننگ کپک، مونی۔ بھلو کلہو اس تسس کہ بھائی دا گڑا نے مونا نے، نا اولاد یا نے مونا نے مرے۔ نا گڑا سخت مریک تاکہ ہمسائے دوست تخس، گڑا ءِ نے کرے، سخت کہ برا۔ گڑا تینا سخت کہ ہمو چنا سے تینا الاس تہ یلہ ای۔ ہنا پین تین گوئنگا گم مس، نے آن پدا ہم کرے۔ سادار سے نما نن الاس سنبھالتویس تہ تینا مون آن۔ او ہنا ای آن نا تو ہنا۔ پدا دوارہ حیران اس کہ ہرانگ پٹف تہ دانگان ارانا خیال ءِ کیو یا ایدے پٹیو۔ اللہ سلامت۔ محمد شاہ دوست، جی۔ داسہ خنسہ اسٹ تو سیل ءِ۔ جی۔ قلات ٹی یخم تیز ءِ خنسہ۔ نہ گیس، نہ بجلی، نہ پاٹ، ہر گڑا تا وڑ اٹے ہچ اف۔ تو نی سیل ءِ ہنداڑے گدریفسہ یا کاسہ کنڈ ئسے آ؟ یارا چلہ کہ ہر وخت بیلہ غا ہنانٹ۔ بیلو، اب چوکی، اوڑے وا انت اس خنانس بیلہ؟ گڈانی اوڑے کرے، کنا جند ئنا بندغ ارے۔ او خواجہ تینا پاریس گڈانی ءِ کمپنی سے ٹی رہینگرہ۔ نہ داڑے بیلہ نا اسیکہ پاریس۔ او بیلہ ٹی کنا الہ نا مارے۔ جی او۔ ایلو الہ نا مار ئنا مارے۔ او ہموڑے مشین ہرفینو ٹھیکہ۔ او خواجہ براہوئی ٹی پارہ تہ اجارہ۔ جی او۔ او ٹھیکہ کرے اردو نا ہیت سے پین زبان نا براہوئی نا ہیت سف۔ جی او۔ او ہموڑے ارا مشین ہرفینو اجارہ زمین سے تہ بھاز بھلو۔ جی او۔ او خدو چلہ غا ہموفتا ہناٹ ہموڑے مسٹ ای تون تہ۔ جی او۔ او خواجہ کنا پارس اوفتے تو رہینگاٹ۔ او فصل بھاز کریرہ۔ تو پین بندغ الو تہ کروکو جنداک تسر۔ جی او۔ او خواجہ تینا پاریس اوڑے کرے، نے کہ خنسہ، او اوڑے کرے درخت او، دا درخت آتا ماسہ کاس تولس، نا مرضی چرینگے شکار کیس، شکار ہم بھاز ارے۔ خاخور نا شکار کیس نا مرضی۔ چنز ئنا شکار کیس نا مرضی، انج ئنا شکار کیس نا مرضی۔ ایلو خواجہ تینا پارے نن پانہ تہ گنجشک۔ اے دا سندھ ئنا بندغ پائک تہ جرکی۔ نن پانہ گوگو کلکتو، او سندھ ئنا بندغ پائک تہ گیری گیرا۔ دا گڑا نا شکار کیس۔ او خواجہ تینا پاریس ہر گڑا بس۔ ای خواجہ تینا پاریس ہموڑے زنڈاٹہ و ہناٹہ۔ درخت اس ئس۔ بھلو بڑزو درخت اس ئس۔ او خواجہ تینا پاریس، ننا علاقہ ٹی او مفک، ہمو سندھ علاقہ ٹی مریک۔ کس پائک تہ بامب ئنا درخت، کس پائک تہ بید مشک۔ بامب کرے دا خنس افک، ہمونا پن آن جوڑ مریک یا برم آن تہ خوشبو و گند اس کیک۔ دانا ہمونا ماسہ بنڈ ئنا دن زنڈانٹ، دن جوکہ اٹ، ہندن گداسہ توسنٹ۔ دن لٹ کنا تخوک ءِ۔ ہنداکہ یک شنبے نا دے، جمعہ نا دے و کراچی نا بندغ آک بھاز ہمونگا خواجہ تینا پاریس۔ بریرہ۔ بریرہ چکر کے۔ تو بسر نیاڑی و نرینہ۔ ہنداکہ مونی بھلو گل گلاب نا کرے بھلو انت اس ئس۔ باغ اس ئس۔ او خواجہ تینا پارے بسر ہندا گل گلاب آتا چرینگارہ۔ تو ہمیکا اسٹ اس کہ پیش تما، سیدھا بس کنے السلام علیک بابا، دوتے دن کرے، بس ایو علاقہ نا بندغ و دوئے دن تفکک۔ ننا علاقہ دا رواج اف۔ خواجہ دوئے کنا ہلک۔ ہنداڑے خوش آمد مس، خواجہ تینا پارس، اے ماکہ پوک مار۔ پوک مانا دم کر کنے۔ اودے دم کریٹ۔ او خواجہ دم آن پدا کشا 50 او یا 100 او۔ او دا پیسہ غاتے تس کنے۔ خواجہ تینا پارے سے سنگت آک تو خسلوکو۔ داسہ بش مس۔ ہمینگ ہنا اے توار کریری آ تہ سندھی اٹ کہ تو وئی اوتے ان تے پوک مارایو پاڻ کي پو پیسو ان کي ڏنو آ۔ تو سندھی میں، سندھی اٹ پارے تہ کہ توکي خبر ڪونهي ڪه اي آسمان کان آڻي لٿو آ۔ او براہوئی اٹ معنی تہ دا مرے کہ اے سنگت آک تہ پاریر، نی ہناس اوڑان دم کرفیس تینے پیسہ انتئے تسس تہ؟ پائے نمے خبر افک، دا دی جوان چاوہ آسمان آن دا داسہ پوسکن شیف مسنے داڑے۔ او خواجہ تینا پاریس، او ہموکا الار ہنار تینا کسر اٹ۔ جی۔ ای ہم سنگت تین توار کٹ قاسم کرتہ۔ جی۔ او قاسم دانگ برک پین تہ۔ ای پاوہ داڑے اسٹ پیسہ تس کنے، دافتان 50 روپئی نے ہمونگا پاڷ تہ چاہ اس کر، ای آسمان آن دڑانٹ، دم درینگانٹ۔ مخار ہموڑے ہنا ہموکا پاڷ ہلک، ای شیرچہ اس کرے کنگنک۔ ہلو خواجہ تینا پارے۔ ولا پاتوس کہ ہنداڑے رہینگیو، کاو امر کیو۔ او تو دواری پاریٹ تہ ای پاٹ اینو چلہ غا ای داڑے رہینگیوہ۔ ہاں۔ پائے رہینگس تو دا کنا بخت ءِ۔ ہاں۔ او خواجہ تینا پاریس تو ہڑدے مخلوق بریک نے پیسہ ایتک۔ او خواجہ تینا پاریس نی کاسہ بازار آن ہلیسہ مچھی منٹ ہتیسہ۔ اچھا۔ کنا اسہ فائدہ او۔ ایلو کرے کہ نی کسکس اے پٹہ کیوہ نے کڈ خلیوہ ای نے جنڈہ۔ داسہ پن شاہ دوست ءِ۔ دوارہ پن نے تخوہ شاہ ولی شاہ۔ گڑا مخلوق مچ مریک، گڑا ہڑدے گڑا ای فقیر مریوہ ہنداڑے بھلا تڑیوہ، میڷ کنیوہ، خواجہ تینا پارے، او پیسہ کٹیوہ، مٹھائی بشخوہ، ہر کاریم ءِ کیوہ، پا اللہ خلق نے جوان و دا پین خراب کاریم اس۔ اچھا، داسہ نی دا پا، جی ہو، او تو گپ مزک۔ پدا خواجہ اودے الا ٹی، ای پا ای کاو واپس پدی علاقہ کے۔ ماشاءاللہ۔ داسہ دا گپ ءِ پا کنے کہ ارغ خنسہ انت ئنا ارغ، مکئی نا ارغ مخلوق کنگنے، جواری نا ارغ کنگنے، دا نت ئنا ارغ تو بھاز کم خولم نا مسنے دا مست زمانہ ٹی۔ تو نی ہرا ہرا ارغ آتے کنگوس و امر و ہمو مشکل و وخت اسر امر گدریفیرے؟ او خواجہ کنا اے وخت ٹی کرے، دا ٹریکٹر آک دا آبادی کلوسر، خراس ءِ کس لنگار کریکہ دا آخر ٹک ٹک۔ یا جو اسے آ کریکہ، دا مشینری کلوسر، جیو۔ یا خشکاوہ نا ڈغار اس چنکو اسکہ، ہمودے آباد کریکہ۔ تو آبادی مسکہ، کھڈ کھڈ غلہ نا مسکہ، چنک چنک غلہ نا مسکہ۔ او کھڈ کھڈ خولم نا دسیرہ تو مسکہ، دنو چشمہ غاتا جوتان بدالوس کریرہ۔ او بغیر ہندا اُراتان پیشن نا تے بش تتوکہ۔ ہر کس کریکہ تینا خاصہ کریکہ۔ اینو شکر الحمدللہ مشینریکو ہر گڑا بھازے۔ اے وخت دا الو۔ تو اے ٹائم گڑا خواجہ تینا پاریس علاقہ ٹی کریرہ خولم دسیرہ۔ خولم تے کہ لاب کریرہ گڑا انت کریرہ؟ جیو۔ مکئی، پریش۔ اچھا۔ جواری تو ننا علاقہ یخ مفک ہیٹ تا۔ اچھا۔ گڑا مکئی نا پدا کرے خولم نا منہ دے ارغ کنگنا مچ ٹنگا ایلو غلہ ءِ ڈکارہ پائے کہ یار پرس کرے، بشام اس کرے، داوے پد غلہ ءِ ڈکبو یا چلہ کے، چلہ پر کرے، دا بشام ءِ ملک پر مس دسنہ دا غلہ ءِ، یا چلہ کے گرڑ کے دسنہ تہ، پد کش کینہ، گرڑ کینہ تہ۔ او خواجہ تینا پاریس گڑا ننا انت اس مکئی اس ارغ۔ مکئی اس، اچھا۔ ایلو پریش۔ او خواجہ تینا پاریس پریش نا ارغ۔ اچھا، اچھا۔ مزہ الو تا، ہندن مش آنبار اس کنوسس تا۔ او پریش نا گڑا دوارہ کریرہ دن ہندن خنسہ برنج پلاو کیس، جیو۔ ہندن سی ٹی پا بسیرہ جوڑ کرہ تا۔ دافتے نت کننگ نا انت طریقہ اس؟ او نت نسخل ءِ نسارہ تا۔ نسخل اس۔ او اے وخت آ مشین مریش الو، نسخل ءِ نسارہ، بربی کریرہ تا۔ نسخل اسہ وار ٹی نساکہ؟ او اسہ وار نساکہ۔ پدا خواجہ تینا پاریس، پدا ارغ کریرہ تہ، ارغ تہ مزہ الو، ہندن مش آنبار ہندن بروٹ بروٹ اس کنگسہ تہ۔ آسیاب آک اسر الو؟ آسیاب آک اسر۔ کس بھاز مسکہ تو پریش ایسکہ تہ آسیاب ءِ۔ اچھا۔ کس نا کم مسو، چنک چنک اسر گڑا۔ جی، جی، جی۔ گڑا خواجہ پین پا دا اسر، اسٹ سرکے، چوتڑائے، ولا گونی، گوالہ، دا انت انت؟ او خواجہ کنا پاریس، داسہ اینو پگہ اٹ پیش تما ہر تول کیرہ تہ، جیو۔ ترازو نا حساب اٹ۔ جیو۔ پائے دا 1 کلو مس، دا 2 کلو مس، دا 4 کلو مس، دا 5 کلو مس، یا دا 10 کلو، 20 کلو، یا 40، 50 کلو، یا دا 100 کلو۔ ٹھیک۔ تو 100 کلو تو مس گونی، اولا کرے سرک اس۔ جی۔ سرک ٹی اخس تماکہ بھلا صبر آ بندغ نا 24 لپ۔ اچھا۔ دنکہ خلکرہ، ہاں۔ دونو لپ۔ ہاں۔ 24 لپ سرک اس، ہاں۔ 12 لپ ینگمن اس۔ او خواجہ پارے شش لپ چوتڑا اس۔ او مسہ لپ چرکی اس۔ ایتم ہندا حساب آک اسر۔ اچھا، دا چوتڑا گڑا انت مس؟ چوتڑا مسک سرک نا چارمیکو حصہ۔ چارمیکو حصہ۔ او چارکی مس سرک نا ہشتمیکو حصہ۔ ژنگ من مس سرک نا نیمہ، سرک پورا برابر۔ اچھا، سرک ٹی it کلو بسک اندازاً؟ داسہ کلو نا حساب ءِ 5 کلو۔ 5 کلو بس۔ او، سیر نا حساب ءِ 6 سیر تماکہ تہ۔ او، مسہ سیر چنک اس، کلو بلونی۔ اچھا، گونی آن گڑا بھلا ہمو گوالہ مسنے؟ او گونی ٹی کرے 20 سرک بسکہ۔ گوالہ بھلن اسک، گوالہ ٹی 50 سرک بسکہ۔ گوالہ پاریرہ تہ۔ 50 سرک اوٹی شاغارہ، گڑا تخارہ تہ اراٹی۔ گڑا کرار کرار کشسا نسخل ٹی نسا کریرہ تہ نسخل ءِ۔ واہ واہ۔ نسخل ءِ نسارہ و گڑا مدان مدان کنسا ہنارہ۔ داسہ خنسہ نن پانہ شیرزال آ نیاڑی۔ اے زمانہ ٹی وخت اس ہندنو ٹکرائنگاس کہ فائرنگ یا نشانہ خلوکو نیاڑی اس او ہمنو نیاڑی خناٹی۔ اچھا۔ اونم نیاڑی خناٹ، اسہ وخت اس ہناٹ ہموڑے خلق سے ٹی اُرا سے ٹی۔ جی۔ تو مہمان اٹ۔ جی او۔ او ہندا نیاڑی بخیر کرے کنے خواجہ تے ایتم دا چالو۔ نی مہمان ہناکہ اوڑکہ کریرہ، تافوئی بیٹ کرے ارغ اس، تافوئی ارغ کتوسہ تو پوغ آتا پوچیس کریرہ ای کہ تہ، پوغ آتا بسیرہ۔ یا خاخر ٹی شتیس کریرہ ای کہ تہ۔ تو ای ہناٹ ہمو نیاڑی کنکہ ای پاو تافو کننگ کپیسہ الے، او دوارہ پوغ ءِ دہنو پوچیس کرے کنکہ بسے۔ جیو۔ تس کنے کنگٹ۔ خواجہ پاریس دی پیشیم آن پدے، دیگر آن زرس مست ءِ، دنو بھلو جک سے، جک ئنا کاٹم ءِ وقاب اس بس۔ او وقاب ءِ ٹپی وقاب پارہ تہ، او دغت ءِ ہم خلککہ، سوت ءِ ہم خلککہ، ایلو گاوان نا گڈ آتا سوت ءِ زیادہ خلککہ سوہر۔ او بھلا گڈ آتا سوت ءِ ارفاتہ دغت ءِ ہم خلککہ۔ او ٹپی وقاب پارہ تہ۔ او گاوان داسہ انتے پارہ؟ گاوان ہمودے کہ داکہ پیش تماس، پا ہچو نئے بندغ اس خنسہ، نئے مال اس، نئے ساہدار اس، ہچ آن ہچڑاف، او جاگہ ءِ پارہ گاوان۔ او خواجہ دا کہ شار ٹی بریس، خلق سے ٹی بریس، اودے پارہ آبادی۔ جیو، جیو۔ او خواجہ ءِ کنے پاریس دوارہ کرے، ہمو زی ءِ کرے وقاب توس۔ اچھا۔ تو نیاڑی نا اراٹی تخوک اس، نرینہ الو، وخت ئنا 11 20 اس۔ اچھا۔ تو کشا ہمو توفک ءِ کنے پائے، وقاب ءِ خل، ای پائے ای خلنگ کپرہ تہ بندہ خدا۔ پائے نہ، نرینہ اس ہرا دے کہ پائے نرینہ مس گڑا نرینہ خواجہ تینا پاریس بس گڑا وقاب خلیک۔ نرینہ ٹی نرینہ ارے، کنے آنبارو تو مفس کل تہ۔ تو نیاڑی نا جند پائے نے آن متو، ای پا کنے آن متو بس۔ کنے است توپیس، ای نے وقاب اس خلنگ کیوہ، نئے خلنگ ءِ تے چاوہ۔ 11 20 اس۔ جیو۔ اراٹی تے تخوک اس کشا 11 ءِ۔ گوش، گڑا خبر اف ہمو وخت اس سمے شاغاتے یا مالو آن اسیٹ تہ۔ تو دا کہ ای زنڈان تو ایپار آن دنو خل اس ئس ہندا، خل اس یا شک اس ئس ہندانا زی آن تغا توفک ءِ۔ پائے ہُرس وقاب ءِ، ای پا خلکس تہ نی۔ ای نرینہ سے اٹ خلنگ کپرہ تہ۔ نی خلکس تہ ایڑے پائے نی ہُرس تہ۔ تو توفک نا مٹ ءِ ہلک، دا ہندنو سم توار اس کرے۔ ای پاوہ تلار ٹی لگا، لگتو تہ پائے او لگا وقاب ءِ۔ وقاب نا ہڈ اسے، پھٹ اسے بھاز سخت ءُ۔ پھٹ تہ سخت ءِ، ہاں۔ او، دا سم ایڑے لگا تہ تو ہندن پک خل سے ٹی لگا۔ وقاب بال کرے کہ بڑزا بڑزا ہرفنگ کتو تینا، ہمیکہ ہندن یلہ کرے تینے شیف۔ دن اندر مس ہموڑے۔ دن چوٹ ہڑسا تینے بھلو ہر اس ئس، ہر ءِ اندر مس۔ کنے پائے ارے ہن ہر تہ ہموڑے، ای پائے ہنا دی چراکہ پیش تما، ای وا ہنوٹ اوڑے پائے نی پاش کر۔ ای ہموکہ لگسا ہناٹ ہنا ہر ءِ پاش کر، وقاب ہنداڑے تمانے۔ کسکنے۔ دا مک ئنا تہ دا انگان کہ لگا، دا پر ئنا تہ خیر آن سم پیش تماس۔ اچھا۔ ہموڑے بابو ایک بال کرے ٹکر شیف بس گڑا تما کسک۔ دنو ہم نیاڑی ای خناٹ۔ واہ واہ۔ چائے نا ہنداڑے نیام ٹی گپ ءِ کریس کہ چائے تو اے زمانہ ٹی کہ چائے کننگ نا داسہ مسہ چار قسم ءُ۔ اے وخت ٹی او کنا خواجہ چاہ نا کرے۔ جی ہو۔ داخہ رسم رواج الو۔ او کم کم بندغ آک کنگرہ چا، ہمو بندغ اس کہ ہستی والو، جوانو، پیسہ ئی او کنگرہ دا چادان ٹی دا سوز چاک الوسر۔ جی ہو۔ او گڑے ہلکرہ۔ چادان ٹی بٹیرہ، لار تسرہ تہ۔ او خواجہ گڑا شاغارہ، چات تہ کنگرہ، پدا نا پنات تہ کشارہ، گڑا اونا دو آ شاغارہ، اینا دو آ، اینا دو آ، دانا پنا تہ باٹی شاغارہ، خلاسارہ، پوشارہ۔ پائے دا انت کہ پائے تاکہ پنا تہ پوشتنس، نا نشہ پورا مفک چاہ نا۔ او پنا تم پدا کرے بڑتوس پوشارہ پنا تہ گڑا تف کریرہ تہ۔ واہ، واہ۔ او دا ڈول اسک۔ داسہ اسہ گڑاس پین۔ نا جند، ای ٹائم ٹائم آ خنوہ نے دا سگریٹ کشسہ، دا ارے نا عمل اس شروع کرینس یا داسہ یا دا ناس ہم کیسہ کپیسہ؟ ناس ای کپرہ۔ ای حیدرآباد ٹی خواجہ تینے پاریس کمپنی ٹی کاریم کریٹہ پچ گوفینہ۔ دا پچ آک افس کہ داسہ دا کنا بینوکو، دا دستارے۔ ہمو حیدرآباد ٹی ہمو کمپنی ٹی لگان۔ پچ گوفینہ، پچ ئنا کاروبار کریٹہ۔ تو خواجہ تغ ہلککہ ننے۔ گڑا ننے تسرہ سگریٹ، پائے تغ ہلک نمے، گڑا دانا دانا سگریٹ نا کشبو۔ ہندا استاد آک۔ ننے آن بھلا استاد آک ایلوک ئسر۔ او ہموڑے دا سگریٹ ءِ ہیل کریٹ ای۔ اچھا، گڑا دا پین نشہ مشہ کتنس؟ ہاں، پین نشہ گڑا کتنٹ، دا نئے ناس ئنا، نئے پین پین گڑانا اسہ نہ سگریٹ گڑا کنے آن نزورا کرے۔ اوکا آخہ ناس ئنا اینو اسکا دا چونڈی ای نئے ہرفیٹ۔ باٹی تینا شاغاٹ، نئے پین کس ءِ تسٹ۔ اسل ناس ئنا گڑا خڑک اٹ ہنتنٹ ای۔ ناس تو خواجہ برام تو لگتو کنا ہڑتوم آتو۔ دا ارٹ سلیسر کنے۔ عزت مند ہروک آک، یقیناً نم ماما شاہ دوست نا ہنینا گپ آتے بنگرے۔ دافتے ٹی کلہو ہم جوانو جوانو تسک۔ دنکہ گونجک والا قصہ ءِ کرے، اوٹی یقیناً بھلو سبخ اس ارے کہ تینا چنا مرے، تینا گڑا مرے، نا خن تا مونا مرے، گڑا کہ ارے او چپ ہنپک کسر آن۔ اور ہمسایہ تینا ہم دوست تخنگ نا ہندا کلہو ءِ تس۔ بروکا پروگرام اسکا موکل خوانہ۔